عزیز، هر جای باشین خوش، سلامت، موفق باشین. دیگه به نام یاد خدای بخشنده و مهربان. بینندای گرامی، اینمی امروز یک دانه ویدیو که بلده شمو عزیزا می‌گیریم از منطقه قیختوی ولسوالی مالستان هستن. باز امو ره موریم نوبله بلده شمو عزیزا ویدیو نیم. دیگه مور همراهی داشته باشین، یک مختصر همتو منطقه رو نشان میدیم. گرامی، دیگه یک دم بره خاطرات شمو زنده نیم. شیونسر قیختویه، موریم سونی بلنسر. بینندای گرامی، رسیدیم در منطقه سیاسنگ. باز که است اینجا یک امزی دوستای ازمو، به خاطر بار دوم که است خیلی زود ده قیختو آمدیم که یک امزو دوستا که چی بود، یک مقدار اینجا کمک هم روان کرده بود، کمک شخصی. اینال که است از اینجا که از چون به خاطر انزو که است دوستای ازمو کمک کردن، باز آمدیم از اینجا یک ویدیو می‌گیریم امی منطقه قیختو را که دوستا بازم یک خاطرات شی زنده شونه. دیگه اینی برار یک کمک همتو مشکل هم داشتن که ما ایسه اوسو پرسان کردیم. یک دفعه بالوش میریم، همتو یک احوالش را می‌گیریم که باز بینگریم که خودش از زبان خود خو نقل کنه. سلام علیک. سلام علیکم، مانده نباشین، خوبین برار؟ بخیرین، سلامتین، خوش هستین؟ عبدالاحد لالی، تو چطوری لی؟ خوبی، بخیر. جان جور، خوبی، سلامتی، بخیر هستی، خیرتی؟ بخیر باشی، سلامت باشی، خوش باشی. دیگه منده نشی او ریزه، چطوری؟ خوبی؟ آفرین. او برار، دیگه چیز کار نین اینجی؟ اینجی دیگه شیرخه خیلانی. ساتول شمه خیلی خوب چیه ساتول شم. ساتول هم طلبیه دیگه ره. ساتول طلبیه؟ باز بسیار مدل ازی خیلی میتر. مدل جدیده دیگه. مدل جدید جور کده نه؟ ای ره همینجی جور نه؟ ای ره دیگه، ده جاگه. خو، سنگ ماشه. برار رجب، قصه کدین دیگه؟ ره دیگه. خو، مشکلات شما زیادن دیگه. پدر تم مریض باز دیگه. پدر من مریضه، مادر من مریضه دیگه. دختر من مونه تکلیف قلب داره، قلب شی سلاخ مونه از بی پیسی. والا دیگه چی، امی مشکل خود شم که اگه جور بود اینم خوب بود کی. این خود من کنی. شما دکتر مکتر هم رفتین، نرفتین؟ دکتر رفتیم اونجا خو. خو، باز چی گفت؟ گفت ببرین ده جای گوشه نگاه کن. خچ نقل نکن، ریزه بود. یعنی تکلیف اعصاب هم هست دیگه. وقتی که کم شلوغ شنه یا چی شنه، باز خود من ضعف نم. خو، فشار میه؟ خو، مشکلات هست دیگه. صحیح، صحیح. یعنی مشکل کاری سخته دیگه. ای ریزه دختر تو میشه؟ اینمی بود گفت مشکل داره؟ ای چی رقم مشکل داره؟ قلب شی سلاخه کی. امی ره میگه؟ استاچ دیگه، آفرین. این قدر کم جان هم است ایتر. چند ساله ای؟ 3 نیده ولی 4 حالی دیگه. خو، 4 ساله میشه؟ باز ای ره ده دکتر مکتر بردین که نبردین؟ دکتر هم برده، ده لومو. خو. یک دفعه برده اونا، او گفت که باید کابل برده شنه دیگه. کابل هم دیگه از بخاطر پیسه نبود برده نشد دیگه. خو، باز او دوا که از لومو وردین تاثیر کرد؟ یک کم خوبتر شده دیگه، زیاد نه دیگه اونو. فعلا منده دیگه، چون اقتصاد ضعیفه. صحیح، صحیح. خب بینندای گرامی، دیگه یک کمک از اینجا ما ویدیو گرفتیم. نوبله قیختو ره بلده شما عزیزا ویدیو می‌گیرم، خاطرات شمو ره زنده نیم. اگر کسای خواستار کمک باشه به هر نحوی که مثلا از اینجا دوستا سفارش بده یا مخصوصا یعنی زندگی زی ریزه خیلی مهمه دیگه. ایتر نوربند هم هسته. استاچ دیگه، بیا. آفرین. تو را میگی چی نام داره؟ یه زیبام نگده؟ نه، زیبا نگده. خب. مولمود بد بد منه فهمیدن نمیشه. یک گنمی که درمان می‌شد اگه خیلی خوب می‌شد. آفرین. خب بینندای عزیز، موریم اینال نوبله قیختو. دوستان عزیز، موتور خو ره همینجی استه کدیم، اینال آردیم قد عبدالاحد، موریم سربله کو دیگه. این سر دماغ می قیختو ره ویدیو خیلی خوب شی میه و بهتر میه. از اینجا یک ویدیو منیم دیگه، شما مور همراهی کن تا که موریم ده بلو می‌رسیم. بینندای عزیز، آردیم قنجغه عبدالاحد برار، اینجا آمدیم دمی سر ازی این سنگ، بسیار یک جای دیدنیه دیگه. همین منطقه معلوم میشه، واقعا آدم مثلا امزی منطقه که سیل نه بیخی همی یک حال جدید آدم پیدا نه. دیگه خدا وکیلی اینمی که آمدیم، هم پیشنه دفعه کم ده بودیم، حال سیلیم بیخی هم او بیخی کم شده که یک دفعه بیخی تغییر کرد. ما گفتیم که این قیختو نمنده، دیگه قیختو بیخی جور شد دیگه. اینی برار عبدالاحد، عبدالاحد جان، خوبی یالی؟ خوبه جمان، تو جور، بخیر خیرت برست، امروز کام خوبه؟ بخیر باشی. بلده بیننده کدام سلام پیامی داشته باشی؟ سلام علیکم دوستای محترم، خوبید؟ بخیر، جان شم جوره؟ مو آقای پویا آمده دنزی سر کوی بلند. ای از ما خواهش کرد که بیا بریم اینجا نشو بدی از ما. آره دیگه، بینندای عزیز، اینه عبدالاحد دستش درد نکنه، پیشنه دفعه هم قد از ما همکاری کرد، این دفعه هم دیگه. اینال فقط منطقه را نشان میدیم که از دیدن شی لذت ببرین. خب فصل تغییر کرده، گندم مندم هم تا بال که نرسن عبدالاحد. ها والله. امی شیونه طرف ازی چی نام داشت؟ زیر مکتب کی بود، نام ازی ما از یاد مه رفته. زیر مکتب سیاسنگ. سیاسنگ میگه؟ از اونزو منبر شیو مرامد بود، از او بال شی سیاسنگه. آها، او منبری شیونه کی بوده؟ خو، باز اینجا خو مکتب شمیه؟ ده ای مکتب حدودا چقدر شاگرد ده می خود می چی؟ والله تقریبا 100 اموقسیا باشه. 100 دنه؟ 150. 150، شاید ما هم 200، 300 شونه یا نه؟ بچم دیگه هموش دقیق خبرم نه. معلومات نداری نه؟ مکتب نرفتین؟ نه. یعنی ده ای قسمت چی که بود، یعنی وسط که هستین، یک دو سه خانه ده وسط زمینای، باز ای آغیل قدیم بوده ده، چی رقم بوده ده، درباره ازی معلومات داری؟ آغیل قدیمه دیگه، یک سه چهار خانه مونجی بود. آغیل دیبه هم گه. خو. دیگه بسیار خوب دیگه. چطور هستن؟ امی گندم مندم شمی امسال در نظر شما خواد برسه که یا نمیرسه امی منطقه؟ اینجا هم بیخی خشکاو معلوم میشه. بنظرم فکر نکنم برسه، از این کماوی. والا او خیلی کم شده، خیلی زیاد. اینا ما یک دفعه تیلو رفتیم، دوستا بلده شم نشان میدیم که امی منطقه به نامی که واقعا ما فکر می‌کردیم که تراو منطقه یعنی اینجا، باز هم او کم شده. یا آغیل و مینر میگه، این منطقه مابین می‌گفته که؟ مابین. مابینه؟ این مسجد عمومی شه؟ در کل سه منبر بسته اینه؟ خو دیگه بینندای گرامی، اینه از قسمت مابین، خاطرات شما زنده شنه، کسایی که خانه خو ره بینخشه و سیل کنین. می رقم یعنی ده ای بهترین جای ولا یعنی می خانه‌ای که ده داخل کشت اینجا خیلی خوب شه، دیدنی لذت بخشه. ها، نو چند دنه شونیش کس گردیده. خو. اینیش از منبر شختوب موشن دیگه. شختوبه؟ خو، بسیار خوب دیگه. اره، امی منبر تیلو کسی هم فعاله؟ او فعاله، مردم زوزا مره اونجی درس میگیره. درس پیش آخوند درس می‌گیره؟ پیش آخوند. مکتب چی آخوندی خو زمستون نیه؟ زمستون هسته، تایستون مثل زمستون مثل از این مابین. منظور می بود که تایستون نیه. خو تایستون هسته؟ تایستون هسته. بینندای گرامی، اینی گندما یا خو نرسته دیگه، اینی گندم یا خو بخیر از بین رفته، این تیلو اینجیه روبرو دیگه. اینی می جایی که مربوط قل میشه، ده کل دیگه قل ملک میشه. اینجا دیگه خداییشی تر چندان چی نیه دیگه. رستون از یا خیلی کار مشکله، احتمال داره که از بین بره، احتمال داره هم که برسه. اگه برسه هم تو سرتون نمی‌رسه دیگه. گفتی باز کسا که پوچختی نمیه. باز این از قسمت خو ویدیو گرفتیم دیگه، خاطرات شما زنده شد. اینال کس دور میدیم ویدیو دوربین خیلی دور که از اینجا ده این رو سیل کنین دیگه. این از این منطقه مابین به بالا دیگه دوستای گرامی، گپ از مو تمام شد. گفتنی های ما یک دم برگک بلده شم میلیم. نیم از آوی که چیه، دقیق تمام آوش اینمی، یعنی بله جایش رقم مو پیشتر سی کدیم خشک بود. عبدالاحد، او چیز رقم بود، گاهی چی رقم بود؟ چی؟ گاهی او خیلی زیاد بود، اینجا بلند بود، سم بازم او مورا. از سر جوی به این؟ اینال دیگه جوی هم فقط شده، دیگه او هم نمنده. پارسال چی رقم بود پارسال؟ پارسال هم همی رقم بود تقریبا. تقریبا، نه؟ سر ازی کم کلوتر بود. یک کمک کلو بوده؟ تا یعنی امسال که بیخی کرده. خلاص شده دیگه، نمنده. تمام او قیختو، اما او مشهوری که این دقیقتو او اشتنام بود، نه؟ همیه. اینمی دیگه. وای وای، کار بیروی دیگه، ها؟ اینمی تمام او قیختو این قسمت امسال. خو. یا معلوم نیه دیگه، از این پاس کم میشه. نه، از این پاس خو مکم کم میشه. تا یک چند وقت ریت کم شونه که بیخی خیلی زیاد. چطوری، خوبی؟ آفرین بچره. دوستان عزیز، یک کمک گنیم زی داخل کشت و کار اینجا بلده شما زا ویدیو بگیریم، خاطرات شم زنده شنه که از هر کجا که آدم هر منطقه رو ویدیو می‌گیره، از بالایی، از خود قسمت بالا یک خاصیت دیگه در شما معلوم میشه. یعنی که مایه د خود داخلی منطقه سیل نی، یک آدم یک کیف دیگه مبره دیگه. اینی جی واقعاًش آدم از دیدنش لذت مبره. اینا که است از بالا خیلی کم معلوم میشه، اما در پایین که بیم زیاد میشه، مخصوصاً اینمی خانهایی که این دهی چی بشه، د قاد کشت و کار باشه، باز یک طبیعت بسیار دیدنی داره. واقعاً امو خانه آدم که تر یک جای باشه که امز خانه امز درگه برژینیم، بیخی دل آدم میتی شاد میشه. باز که است طبیعت هم در کل یک احساس خوبی بلدی آدم میده، مخصوصاً بلدی روح آدم، بلدی ذهن آدم دیگه. اینی مسجد از اینا که مسجد قدیمیش برای فعلاً دی مسجد هم جمشید گفتی نسته بی؟ مردم میه موره، نه؟ آره. خو، یک کم اگه از اینجا می‌گیریم، باز موریم، اگه گو دوستی ما پیدا شد یک مصاحبه می‌گیریم، اگه نشد خو نه. بیننده عزیز، دیگه اینمی قسمت بلدش ویدیو گرفتیم. قیختو ره دیگه شما جهان تشکر. هر جای باشین خوش، سلامت، موفق و کامیاب و پیروز باشین. دیگه ویدیو رو خاتمه میدیم، چون تو نفری ده تور از مو نخورده دیگه. امیدوارم که امی چاینل از مو رو لایک کنین، ویدیوها رو، چاینل سابسکرایب کنید، ویدیوها رو لایک کنین، بسیار ببخشین. و دیگه یک خواهش بسیار عاجزانه بیننده عزیز که اینمی چی را، پیام های بازرگانی که میه، باز اونا رو هم یک سیل کنین دیگه. یک جهان تشکر، خوش و خرم باشین. امیدوارم لذت برده باشین از فضای منطقه.